السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ خیریت ہے؟ ماشاءاللہ، اڄ زکوٰۃ دا مہینہ ہے، 22 تے 23 زکوٰۃ کوں بروز ہفتہ تے اتوار ساݙا آبائی علاقہ ہے قائم والا، اتھاں ٻہوں وݙا سارا جلسہ ہوندے ماشاءاللہ۔ تے جلسے تے تساں شریک تھیسو، ثواب دارین حاصل کرو۔ اتھاں لنگر دا نظام وی ہوندے پیا، تے ٻہوں سارے وݙے وݙے ذاکر وی ہوندے پئے الحمدللہ۔ تے ٻہوں سارا وݙا نظام ہوندے، ݙو ݙیہاڑے پورے، پوری دنیا دے، پاکستان دے وݙے وݙے عالم، وݙے وݙے ذاکر، وݙے وݙے نظام ہوندن، سارے ہوندن پئے الحمدللہ، وݙے وݙے عالم ہوندن، وݙے وݙے ذاکر ہوندن۔ تے 22 تے 23 زکوٰۃ کوں بروز ایہو ہفتہ تے اتوار دے ݙیہاڑ، 1 تے 2 تاریخ کوں، 6ویں مہینے دی، 2024، 6واں مہینہ، تے بھراویں دی 1 تے 2 تاریخ کوں انشاءاللہ تعالیٰ بروز ہفتہ اتوار قائم والے تے ساݙی مجلس ہوندی ہے مموری روڈ۔ تے انشاءاللہ تعالیٰ ٻہوں سارا لنگر وسیع ہوندے، سارے کافی ساری ساݙی ساری برادری اوندے وچ سربراہ ساݙا حاجی حبیب حسین لنگاہ، او ٻہوں وݙا سربراہ ہوندن، اتھائیں سارا ہوندے محتاط ہوندے۔ اوندے کولوں بعد ساݙا پی اے صاحب کھڑے، منشی صاحب، حاجی بلال حسین، حاجی حسن خان ساݙا لنگاہ برادر، ساݙا چھوٹا بھائی ہے۔ تے او سارے انشاءاللہ ماسٹر مشتاق حسین، باقی سارے ساݙے اپݨے قائم وال دے رشتہ دار، جتنا لنگاہ برادری ہے، سارے اتھائیں ہوسن۔ تے انشاءاللہ تعالیٰ سارے اتھائیں لنگر اچ شریک تھیسو، ثواب دارین حاصل کریسو۔ ٻہوں وݙا وسیع نظام ہوندے الحمدللہ۔ تے انشاءاللہ تعالیٰ ہفتہ بر ہفتہ ولا خبریں تے وی اوسی پیا، تے چینل تے وی چلدا رہ ویسی، یوٹیوب تے، تے ایندے تے بھئی سیف چلدا رہ ویسی انشاءاللہ تعالیٰ، تے لائیو چلدا رہ ویسی۔ کمال محبتاں، ٻہوں مہربانی، کمال محبتاں۔ ویڈیو کوں ݙیکھسو، لائک کریسو، شیئر کریسو سارے دوستاں وچ۔ ٻہوں وݙا نظام ہوندے، تے انشاءاللہ دعا کریسو، اللہ کرے خیر خوشی نال تھی ونڄے، تے اللہ سئیں لنگر قبول تے مقبول فرماوے۔ ٻہوں مہربانی سارے دوستاں کوں، ٻہوں شکریہ۔ لائک کریسو، شیئر کریسو، پورا پورا ویڈیو ساݙا یوٹیوب تے، تے فیس بک تے ساݙا پیج بݨے ہوئے، اوندے تے ݙیکھسو تے محبتاں ونڈیسو انشاءاللہ تعالیٰ۔ تے پچھے جس ٹائم پوری ویڈیو ݙیکھسو تہاکوں پتہ لڳسی لنگاہ برادری دا اتھائیں ٻہوں وݙا نظام ہے۔ تے انشاءاللہ تعالیٰ امام رضا علیہ السلام دا اتھائیں لنگر ہوندے، تے لنگر بے وسیع ہوسی، سب شے درے ہوسی انشاءاللہ تعالیٰ۔ سبیل وی ہوسی، لنگر وی ہوسی، نال کھیر دی سبیل وی ہوسی انشاءاللہ تعالیٰ۔ سب شے، کہیں شے دی کمی کائنا ہوسی۔ تے ٻہوں مہربانی، کمال محبتاں، اللہ سئیں تہاݙے مال رزق کاروبار برکت پاوے۔ کمال محبتاں، السلام علیکم۔